History maker Balochi. کارا بکن پکا، رندا مجن چکا۔ اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ یک واجکارے ءَ گوں وتی کاردار ءَ گوشت، باندا دیر دراج مرو کہ من ترا پلان جاگہ ءَ پلان مردم ءِ کرا کارے ءَ راہ دیاں۔ کاردار ءَ چارت کہ آ جاگہ ءِ نام ءَ کہ واجہ گرگا انت، آ جاگہ چہ چداں ٹکرے راہ ءَ انت۔ گہتر ہمیش انت کہ من انی چداں در بیاں، شپ دیما انت و پہ سپر ءَ شپ وشتر انت۔ کاردار ءَ چہ واجہ ءَ کار ءِ جست ہم نہ کت و اکل ات۔ سہب ءَ روچ ءِ ٹک ءَ ہما مرد ءِ میتگ ءَ سر بیت کہ واجہ ءَ نام گپتگ ات۔ وہدے مرد ءَ کاردار دیست، پجہ ئی آورت، جستی کت کہ ہاں، تو پہ ہیر اتکگ ئے؟ گوشتی، من ءَ واجہ ءَ پہ کارے ءَ راہ داتگ۔ مرد ءَ کار ءِ جست کت کہ چہ کارے؟ کاردار یکبرے حیران بوت، پدا پسہ ئی دات کہ من کار ءَ ہم نہ زاناں۔ من ءَ گوشتگی ترا سہب ءَ پہ کارے ءَ راہ دیاں، بلے من دوشی شپ ءَ در اتکگاں کہ راہ ءَ نزیکتر بکناں۔ مرد ءَ گوشت کہ ہیر، تو کہ کار ءَ نہ زان ئے، گڑا اے جنتر ءَ ببر گوں پہ واجہ ءَ سوگاتے۔ کاردار چمودا جنتر ءَ بڈا جنت و بیگاہ ءَ پہ علتے واجکار ءِ گورا سر بیت۔ واجکار چہ زار ءَ پر ات، جستی گپت کہ تو کجا بیتگ ئے؟ من ترا نہ گوشتگ کہ دیر دراج مرو، من ترا پلان جاگہ راہ دیاں؟ کاردار ءَ چست ءَ جواب ترینت، واجہ، من تئی گوشگ ءَ پیسر دوشی ہمودا شتگاں۔ اے جنتر ہما مرد ءِ سوگات انت، پہ تو دیمی داتگ۔ واجہ ءَ وہدے جنتر دیست، گوشتی، بے عقل، من اے جنتر ءَ چون کناں؟ من ءَ پہ آ مرد ءَ کلوے دیم دئیگی بوتگ۔ اے جنتر ءَ پدا پہ مرد ءَ سر بکن، بڈے بجن، ببرے و بگوش کہ چشیں اش و جنتر منی گورا باز انت، تئی منتواراں، ایشی ءَ ایر بکن، تئی وتی دردے ءَ وارت و منی پیگام ءَ سری بکن۔ کاردار ءَ واجہ ءِ پیگام زرت و جنتر بڈا جت، نپسکی جنان و پہ ہما مرد ءِ ہلک ءَ رہادگ بیت۔ پمیشکا گوشتی کہ کارا بکن پکا، رندا مجن چکا۔ کتاب بلوچی بتل، پٹ و پولکار اسحاق رحیم۔ History maker Balochi.